واجہ تو دبئی ءَ شتگ ئے، دبئی ءَ آ ٹیم ءَ جہاز بوتا؟ نا، لانچ بوتا واجہ۔ لانچ بوتا، یعنی لانچ ءَ تو شتگ ئے؟ لانچ ءَ شتگ ئے۔ شما چینچو مردم بوتگ ئے آ ٹیم ءَ لانچ ءَ شتگ ئے؟ چونکہ منا یاد نبی، دو لانچ پر بوتا، مارا گنا اشتر، گوک، پاس۔ اچھا، تئی حسن یعنی تئی گوں بوتا گوں؟ گوں بوتا گوں۔ ہاں۔ حسن بوتا۔ اچھا، اچھا۔ اودا مردین ٹاپو بوتا۔ ٹھیکیدار مارا ہمدا لوگا برتا۔ مرچی گوشتگی؟ ما چہ شتگاں سلامتی۔ 3000 کلدارے لوٹتا چما۔ آؤ۔ و راہ ورو کارا ما یہ بوتگاں، اشتری گپتا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری مگندات ئے، ہر وقت ءَ ساحلیں جمر شمے سرا ساحل و ساچاں بانت ئے۔ مرچی ما وتی ہما مردماں جست کنیں کہ ہا 50 سال ساری، 60 سال ساری امارات ءَ شتگاں، امارات ءَ اے مردم چون شتگاں، آ ٹیم ءَ جہاز نہ بوتا، گوشاں کہ ما لانچ ءِ سرا شتگاں، چنچو پیسہ داتا، مشکلات چنچو چے بوتگاں، آہاں وتی ہمراہی ءَ چے چے گون بوتا، پس یا گوک گون بوتا، گون نہ بوتا، پس و گوک اشاناں چون کتگاں، چنچو تکلیف بوتگاں، چنچو راہا، چنچو وقتا یعنی راہ اشان جتا، سفر جتا، تقریباً چنچو روچ اے سفر ءَ طے کتا، نوں شتگاں امارات ءَ۔ وھدے کہ امارات ءَ سر بوتگاں، اشان چے کتا، کجا شتگاں، مرچی درستیں جوابات ءَ ما اے سہیں واجہاں ما کناں، یک پہ یک ءَ جست کناں، وتی یک زندے بنائینگ ءِ واسطہ، وتی یعنی لوگے بنائینگ ءِ واسطہ چنچو مشکلات و مصیبت کاٹتا۔ شما ویڈیو تا اینڈا مئے آخرا مئے ہمراہ بہ بئے۔ شما یک پہ یک ما اشاناں جست کناں، چانکہ شمارا معلوماتی بہ بی کہ اے وڑی اے ساری مردم چون مشکلات و مصیبت توکا بوتگاں۔ السلام علیکم حاجی صاحب، تو مارا بگوش کہ آ ٹیمبا تو شتگ ئے امارات، یعنی دبئی ءَ شتگ ئے نا؟ جی۔ تو دبئی ءَ یعنی آ ٹیمبا کہ واجہ شمر یک گپے من گوشیں کہ واجہ گوشگانی کہ یعنی آ ٹیمبا گنہا کہ آس لگتا 1967۔ ہمے آسے ٹیمبا یعنی واجہ وتی سانگار کت دبئی ءَ۔ بالکل۔ واجہ تو دبئی ءَ شتگ ئے، دبئی ءَ آ ٹیمبا جہاز بوتا؟ نا، لانچ بوتا واجہ۔ لانچ بوتا، یعنی لانچ ءَ تو شتگ ئے؟ لانچ ءَ شتگ ئے۔ شما چنچو مردم بوتگ ئے آ ٹیمبا لانچ ءَ شتگ ئے؟ چونکہ منا یاد نبی، دو لانچ پر بوتا، مارا گنا اشتر، گوک، پاس۔ جی ہاؤ۔ اے لانچ ءَ مان بوتا گو۔ جی ہاؤ۔ تو شما تو گنئے بوتگ ئے، تو کوا شتگ ئے، پر لانچ سوار بوتگ ئے، گوادر شتگ ئے؟ نا، اودا چی دشت اور کے کنا۔ دشت اورگ؟ دشت اور۔ اور، اچھا۔ دشت دریائی کنا نا؟ ہاں، ہاں۔ ہاں، اودا دزیا مال مان لانچا مان کتا نا۔ ہاں، جی ہاؤ۔ نو ما لانچا نی مالانی گنا گون بوتگاں گو شتگاں گو۔ چار شپ و چار روچا ما دریا بوتگیں یعنی۔ یعنی چار شپ و چار روچا شما دریا بوتگے، دریا تہا بوتگے۔ مالانی توکا بوتگاں، سیٹا مال گون بوتا۔ سیٹا یعنی ہمدا چہ مال برتا اماراتا۔ شابا۔ ہاں، تو شما یعنی تو گنئے تنا تو بوتگے؟ گنئے ما باز بوتا، ما کئی نام گری، شیر علی محمد، کوری واد باش، ما بازیں پارٹی بوتا، اے رسول باش، چارشنبے۔ رسول بخش کی علی ابھی رات کو علی کو شگا من۔ ہاں، صحیح۔ یکی ہمیں بوتا۔ یکی باز مردم لہتے کلاتکی بوتگا، ما مزنیں پارٹی بوتگا۔ شما یعنی اے گپ پر چون سوچت کہ مارا دبئی روگی، لانچ روگی، شمارا اے گپ کیا را گوشت کہ مارا یک دلار ات کہ بیا شمارا دبئی بری۔ شمارا زر گے؟ زر مارا گپتا 100 کلدار۔ 100 کلدار ما ٹیم بین۔ زر گپتگی، آ مردی اتکا گوشت کہ شمارا من دبئی بری۔ دبئی بری۔ شما آ ٹیم زانتے کہ ادو ویزا و پاسپورٹ ماسپورٹ شما نبوتا؟ ہچ نبوتا۔ ہچ نبوتا، شما شتگے؟ انچو شتگے، ہاں۔ او دبئی ءَ شما، یعنی دبئی جندا ایر اتکے پدا اودا؟ دبئی جندا ایر اتکگیں، بالکل۔ پدا گڑا تو کہ دبئی ایر اتکے، پدا شما دیم اودا کے اتک؟ مئے دیما کس نیاتکا، اللہ بوتا۔ آ دیما چا کس نیاتکا۔ او۔ شما انچو کہ دبئی توکا ایر اتکے، شما ڈائریکٹ کجا شتے؟ ما چیزی روچا شارجہ شتاں، دبئی بندر تے ابوظبی روگا۔ جی ہاؤ۔ دبئی بند بوتا چہ شارجہ روگا۔ جی ہاؤ۔ اے ملک بند بوتگاں۔ آؤ۔ ما وتی گزران 10 20 روچا ہمیں شارجہ کت۔ شارجہ وتی کتا ٹیم با۔ آؤ۔ آ شارجہ کہ 20 روچا تو کار کو، شارجہ کار استا، کار کتا؟ استا، ریک لینانی کار، 8 روپیہ میں روز۔ آ، 8 درم نا؟ آؤ۔ ماہے؟ روچی۔ روچی 8 درم بوتا آ ٹیم با۔ شما یعنی ریک لینا کار کتا شارجہ ہا۔ شارجہ۔ تا 20 روچا بعد۔ آؤ۔ 20 روچ کو واسطہ پدا کوا شتے؟ پدا ما چارے گرمی دا ما سگت نہ کنیں۔ راس الخیمہ۔ اچھی نہ۔ پدا شارجہ ہا۔ شارجہ۔ جی ہاؤ۔ گڑا ما وقت اتکیں، جی، راس الخیمہ۔ راس الخیمہ پدا شتے؟ آؤ۔ راست کہ انو ہر یکی جدا جدا بو۔ پدا چدان چی یعنی مردم شما کہ ساتھی ات، سنگت ات، پدا چدان چی جدا بوتے۔ جدا بوتے۔ آ سنگت ہر یکی مردم یاستا وتی مردمان شو۔ جی، ہاں۔ مارا مردم یاستا کلے گپے کا راسکے ما، ما راسکے ما شتیں۔ تئی مردم کیا دا ٹیما؟ نا مردم ناگمانی کن، حاجی سردو کے براتیں۔ آ، ناگمان آ ٹیما۔ ہاں، ہاں، ناگمان اے ٹیما کہ راس کیما بوتا، اوزا سر شتا؟ اے نا، یہ چمانگا ساری شتا۔ ناگمان، ہم واجہ ناگمان بھی یکی ہستیں، شمارا ما یک ٹیم بھی انشاءاللہ شر پیش داریں۔ ناگمان نے ترا چی ساری شتا۔ انگا چما ساری شتا۔ ناگمان۔ ساری یا ما یا چیزی ساری بوتگن چما۔ آ کہ آ ٹیما شتا، آئی وتی جاگہ ماگا یعنی برابر کتگا۔ آ باگا بوتا۔ باگا۔ 50 روپیہ روز بوتا۔ باگے ماہی 50 کلدار۔ ماہی 50 درم۔ آو۔ 50 درم بوتا۔ تو شتے یعنی ڈائریکٹ ناگمان کرا؟ ما ناگمان کرا سلام علیک بوتا، نو ما جی۔ چارے لاپ لوٹی۔ جی آو۔ ما ادا اودا کلی کاری کو گون۔ جی ہاں۔ کچھ چارے نبی۔ جی ہاں۔ گڑا ما ہمشی لگتیں باغا ہمیں شینکے باغ تو دیتا۔ ما جی ہم دیستا، جی ہاں۔ نو گڑا ما ہمیں شینکے باغا نشتوں گوں نندا گوں نندگا بو۔ اچھا۔ گڑا رندا نو ہمشی رعیت نامہ ما کشے۔ جی ہاں۔ نو گڑا ما پاسپورٹ ہمودا راس کہ ما چینا دبئی بنائیں۔ جی ہاں۔ کونسل دبئی وہ پاکستان کونسل دبئی آئیں نا۔ جی ہاں، جی ہاں۔ ما گڑا ہمشی پاسپورٹ بنائیں۔ جی ہاں۔ نو مارا گڑا ہمشی ویزا دا۔ اچھا، ہما ٹائم یعنی شمارا پدا ویزا، ویزا تی تقریباً تو وھدے کہ کار شروع کو، چچو پد ماہ پد ویزا لگے؟ باز تقریباً سالی اندازہ بعد ویزا منی پاسپورٹ و ماسپورٹ چہ رہی تیار بوتا۔ تیار بوتن، گڑا ویزا دیر نکو، ویزا جلدی لگے۔ ویزا پدا تی ہمیں ادھر راس الخیمہ ویزا کہ لگ گئے تو پدا ہما باغا کار شروع کو؟ کار شروع کو، بالکل دیر جگہ نو ویزا نو ہماری ذمہ داری بوتو نا۔ اچھا، اچھا۔ ویزا نو ذمہ دار سرا ہے نا۔ گڑا ترا تنخواہ چنچو دا ٹیما؟ تنخواہ آبری میں تنخواہ بوتا 100 ریال۔ 100 درم؟ 100 درم حکومتی بوتا، دبئی حکومت بوتا نا۔ ہاں، سرکار بوتا جی، ہاں۔ ہاں۔ ترا یعنی 100 درم داتا اودا۔ ہاں۔ باغ، باغ بوتاں چی، مچ بوتاں۔ جی، مچ بوتاں، کار کتا گوں۔ ہاں۔ بس 2 سال سرا وتی ملک آتکگے؟ نا، انو 2 سال، اولا سال سرا ما آتکگے، 6 ماہ سرا آتکگے۔ ہاں۔ پدا گڑا تو ودی کہ سال پورا کو نا، ہاں۔ پدا جہاز ہستا؟ پدا پدا جہاز بوتا واقعی۔ پدا جہاز بوتا، ہاں؟ ہاں، پدا گڑا ما جہاز آتکگے۔ پدا جہاز تو کراچی رتکگے؟ کراچی رتکگے۔ پدا آ ٹائم من کہ بس بوتا گندے؟ بس بوتگ ہو؟ بس بوتا، ہاں۔ 65 بس بوتا، بس آتکگے پدا۔ بس آتکگے۔ اچھا، تو بس آتکگے، ریگلین آتکگے، کانوئی وقت بوتا، کانوئی آتکگے گو۔ صحیح، صحیح۔ اچھا، تئی ہدا مرزی لال بخش آ چہ ٹیم دبئی برتا، تو برتا پدا؟ من برتا پدا۔ آ برتا لال بخش کہ امام بخش۔ پدا تو امام رات گوشی یک ٹیم دبئی بوتا، امام شپات تو پدا حمزہ برتا۔ حمزہ ناکو اللہ بخش۔ ناکو اللہ بخش تو برتا، ہاں؟ بالکل۔ Good, good. اچھا، یکیں باغ راس الخیمہ شما کار کتا؟ یکیں باغ ما کار کتا سجے نا۔ ہاں۔ بیا سجے ہمیں یکیں باغ ما بوتگا۔ یعنی اولی مردم اود ناگمان بوتا، ناگمان چہ پد تو ناگمان بدوی بوتا۔ ہاں۔ ما ہمیشی کے باغ بوتا۔ ہاں، صحیح۔ تو کہ اود جاگہ کتا تو وتی یعنی براتانا تقریباً من 10، 12 مردم آرتگا۔ ہاں، صحیح، صحیح۔ ویزے سرا نا۔ آو، و پدا ایشانی دگہ خوبی گورنمنٹ امارات ہے۔ جی آو۔ پاسپورٹ دا را دا۔ جی آو۔ نو ہمیرا پاسپورٹ ٹپا لگ گئے تو ویزا جا تو نو برو دبئی۔ گڑا زبردست بوتا آ ٹائم با۔ وش بوتا، زبردست بوتا۔ ابری عربان چی زانتا؟ نزانت کہ آ ٹائم ریگستان بوتا، چون نبنت دبئی گندے؟ اے، نا، ابری ہریش بوتا چون میلوگن ڈولا۔ راست، ہاں، اسی گوج وارتے، راست۔ او راست گپ پر۔ ما وت دیتگا ورگا۔ ہاں، من گندی ما اشکتگ کہ عرب آ ٹائم گوج وارتا، انوگی کہ دی پاکستان تا کا، ہاں۔ تو انو گوشگا ہما چیز شتریں ایشانا بدی ہے۔ ما انگا بلے ہمیں سنگتن کرا گوشتا کہ سر ایشان گوج وارتا، مرچاں گوشگا ما یہ چیزا نہ وراں، آ چیزا نہ وراں۔ مرچی دگہ وقت۔ مرچی دگہ وقت، مرچاں زر ہستی، سر زر نہ بوتا، پیسہ نہ بوتا۔ یعنی دبئی تو کہ یعنی آ وڑا نہ بنتا۔ مرچی و دبئی و بلائیں دبئی۔ مردم ما شتگاں، مئے ڈولیں غریب بوٹاں برتا۔ جی، آپ نہ بوتا بھی۔ آپ ایک بوتلے باریں 2 روپیہ، 3 روپیہ ریال بوتا۔ درم، جی آو۔ ہاں۔ آو، آو۔ آپ را مہلوک چاہانی سرا ٹانکراں آتا زرتا، ما وا زرتا وارتا۔ ہاں، جی آو۔ تو 40 سالا یعنی دبئی تو کا کار کتا؟ کار کو۔ یکوئی ہمیں یکیں باغا بوتگ۔ یکیں باغا بوتگ، سر شتاگ ما ہچ جاگہ نہ۔ زبردست، زبردست۔ شریں وفاداری تو کتا، ارباب گوما یا شیخ گوما کہ تو یکیں باغا یعنی 40 سالا۔ شیخ راشد موٹ ہمیں پشنبے روز بوتا، جمعہ آتکا۔ جی ہاں۔ پشنبے آتکا، جمعہ نشتا، ورگ و کاری مارا غریبان درست نہ داتا۔ ہاں، زبردست، زبردست شیخیا۔ ترا پدا حقداری دا؟ ہاں، بالکل۔ ہاں، صحیح، صحیح۔ 12 لکھ من دا حقداری۔ 12 لکھ، یعنی 10 سال ساری واجہ را، یعنی واجہ کہ دبئی چی اتکا، 10 سال ساری واجہ را 10 لکھ داتا۔ ہاں، پر 10 لکھ۔ شہادت نامہ بھی منا داتا، اگر ما برویں شکو کہیں برویں، ہاں۔ یہ شہادت نامہ پیش بداریں، یہ پدا مردمے کرا کارا بوتے، شہ کار بدی۔ ہاں، شہادت نامہ تو زانے بلکہ۔ صحیح، صحیح۔ ہاں۔ زبردست۔ گلیں راج شما سرپدے کہ واجہ یعنی 10 سال ساری اتکا کہ حقداری ملتا 10 لکھ۔ یعنی 10 لکھ، یعنی 10 لکھ۔ آؤ جی، 10 لکھ کی ملتا۔ واجہ پدا نو ملکا کاریں وتی آ ہی ملکا۔ کام نہ کہ کمزور نو ما۔ جی آؤ نو، یعنی آ ٹائم کہ اتکا او ای ٹائم یعنی دگہ کار کت نہ کن، ہمیں وجہ چی اتکا دبئی چی کہ کار کت نہ کن نا۔ نو انسان یکیں حساب نبی، مردم مزن بی، ضعیف بی، کار کت نہ کن۔ بیماری، دست و پاد، آ طاقت جتا، زور جتا، دست و پاد آ طاقت نہ جنا، زورا نہ جنا۔ حقیقت۔ ہر چوندا کہ مردم عمر روان بی، دیما بی، تو ظاہریں کہ آ اعضا و قوت و سجا آہم بی ساتھ ساتھ غلط دیا، کمتر را۔ ہاں۔ نو واجہ اتکا وتی ملک تہا نشتا، وتی باغ ٹیم پاس کن، واجہ وتی، جی ہاں، وتی یعنی ہمی زندگی کہ ہستی، زندگی دکا دیگا دیما۔ اچھا۔ واجہ الحمدللہ حجی بھی کتا، اللہ تعالی ہموا کہ زیارتیں آئی بھی دیتا۔ تو یہ حجارا تقریباً چچو سال تو واجہ کتا اودا؟ ما دیر نہیں، بلے یار، منا نہ یار نبی، پاسپورٹ انت تو کلا کتنا ٹاپ۔ ہاں، اچھا، اچھا۔ ترا نی یاد نبی کہ چچو سال چچو بھی سال ہی آج بھی۔ یار۔ آ ٹائم آج جند بھی چچو رش نہ بوتا، چچو مردم بھی نہ شتا۔ سک رش بوتا۔ آ ٹائم بھی رش بوتا۔ بالکل، میں ڈولی مردم کپتگا۔ اچھا، اچھا، آ ٹائم بھی۔ ہاں۔ ہاں، تئی سر منی کونڈا بوتا، اے سر اے کونڈا۔ ہاں۔ انچو رش۔ تو جہاز شتے، بسا شتے؟ بسا شتو۔ بسا شتے، ہاں؟ گورنمنٹ حساب شتو۔ ہاں، صحیح، صحیح، زبردست، زبردست۔ باڑا گورنمنٹ داتا۔ جی ہاں۔ دگہ خرچ مرچ منی وتی حساب بوتا، پاس و وراگ و کار درست منی وتی۔ صحیح، صحیح، صحیح۔ تو ساجد عیسک بھی زانے؟ بالکل۔ واجہ پیشہ شما گندگانے کہ واجہ پیشہ پیڈ اند ایرا، اے ساجد واجہ ریسی۔ عام ٹیم با شما اے کاپر چیرا نشتا وتی ٹائم بارا پاس کن، نو ناری ٹیم بھی واجہ لوگتے لوگا۔ لوگا روتے، ہاں۔ پدا بیگا کائے نیائے؟ نیائے۔ پدا ہاں، پدا نیت کن۔ صحیح، صحیح۔ واجہ شما بسمجھے کہ پورے وتی زندارا امارات تہا گوازینتا۔ انو واجہ زندگی ء نیم آخری حصہ اللہ تعالی بدنتے۔ ان اللہ تعالی شہ گیشتر عمر بدن۔ میں دعائیں کلیں گوشداروک و چاروکانی دعائیں کہ واجہ یعنی میں چم گنداں واجہ را بگنداتاں، سبزی ہستیں واجہ سبز ببا۔ اشتیں ما دائم ہمے گندئے تو کہ اے جلوہ ناکیں مردماں، اے پیریں کماشاں، مردماں ساریاں گوشتگ کہ پیریں مردماں را وتی چادرے لمبا بند، پرچا کہ اے پیریں مردم کہ مارا گون باں گوں اے صلاح و مشورہ و اے یعنی شمارا سر و سوج کناں، بغیر اشانی سر و سوج ء، بغیر اشانی صلاح ء مردم وتی زندارا گوازین کت نہ کن شریں وڑے ء۔ اشانی سر و سوج کہ گون باں گوں چک بہ بی شر یا کہ نماسگ بہ بی شر یا کہ تئی ہمساہگ بہ بن شر، یک زندے شریں گوازیناں۔ مئے پلیں کلیں مردمانی، کلیں چاروکانی دعائیں کہ ہرچ مردمے ہستیں، مئے بلوچے یا کہ دگہ قومے ہستیں، آ وتی لوگے جلوہاں، آ وتی بازارے جلوہاں، وتی میتگے جلوہاں، بغیر کماشا، بغیر ضعیفیں مردما چی آ لوگ جلوہ نہ داں، آ بازار جلوہ نہ داں، آ شہر جلوہ نہ داں۔ نوں واجہ چہ ما اجازت کنیں، واجہ ما اجازت کنیں کہ واجہ وتی زندے ہما گپ جتن کہ آ دبئی توکا یعنی بوتا چون شتا، یعنی پاکستان چہ دبئی چون شتا، چنچو سال ء اودو کارے کتا، پدا شروع آنی چی۔ ٹھیکہ داری برتا، چو ما نہ شتگاں۔ ٹھیکہ داری برتا، شما کجا بوتگے ٹھیکہ دار اتکا؟ ٹھیکہ دار مارا ہمدا لوگا برتا۔ مرچی گوشتگی؟ ما چہ شتگاں سلامتی۔ 3000 کلدارے لوٹتا چما۔ آؤ۔ و راہ ورو کارا ما یہ بوتگاں، مشتری گپتا۔ جی آؤ۔ پدا اودا ہورا، ہورے سرا پدا یا اشترے باڑا ما ود داتگاں، 50، 50، 150 روپیہ۔ 150 کلدار شما داتا۔ آئی اشترا، او، ہم تو اشتر گپتا۔ شما اشتر سوار بوتگے شتگے؟ ہاں، ما اشتر سوار بوتا شتگاں، پدا ہورا شتگاں لانچا۔ ہور کجائیں؟ ہور گپڑے راہیں۔ کجا، ایران ہیں؟ ایران آؤ۔ آ، ہور باوا شتگا کہ شگائیں؟ اے باوا ہے دگرے ہوئی پہ۔ آ، تو باوا ٹیم گون نہ بوتگے گوں؟ باوا ٹیم گون نہ بوتگا گوں۔ باوا ہر کا وقت شتا، پہ 150، 200 شتگا آ ٹیم با۔ شما رندے مردم بوتگے؟ ما ساری بوتگا۔ شما آ ساری؟ ٹیم با ساری شتگا۔ اے واد مشکے ساری شتگا؟ آ، آؤ۔ ہاں، ساریا شتگا چما۔ ما رند شتگا، مے ٹیما 3-4 ہزار کلدار بوتا۔ 3-4 ہزار کلدار گپتا۔ ہاں، مارا جنگیانا 3000 کلدار گے۔ ہاں۔ اور آئے خرچ۔ ہاں۔ اور نان مان وغیرہ ما کوئی تو کا نان پات کے وارتا گو۔ چچ روچ راہ بوتگے؟ ہاں؟ چچ روچ راہ؟ ما قریباً 20 تو 30 اندازے روچ بوتگے ما۔ 30 روچ راہ بوتگے؟ ہاں۔ 20 روپے ما راہ جتا۔ آؤ۔ ما پدا اودا نشتگاں، مارا لانچ نہ ملتا، پدا ابودے روگے۔ اچھا، اچھا۔ دبئی اچھا کہ پدا مارا گوک و پس گون بوتا نا۔ آؤ، آؤ۔ گوک و پس ما مان کتگاں تو نو ما ہمشے شتگاں۔ تو واجہ۔ یعنی شما ہمے وقت جنجالی وقت بوتا۔ مے وقت بلے زیادہ خرچ نہ بوتا، نو خرچ بعد ہیں، انو کٹیا روگا نا، 20 ہزار، 25 ہزار گرگا نا، گونڈے لانچ، یک روچا رو۔ شمے ٹیم یعنی چو جنجالی نہ بوتا؟ ہاں، ما جنجالی پاسپورٹ بھی نہ بوتا، ویزا بھی نہ بوتا؟ اے، نہ، چے، چے، چے۔ شما اودا امارات جند، دبئی جند ءَ رتکگے؟ ما ہائی۔ تو دگہ جاگہ نہ شتا، کار ہمودا کتا پدا ملے ترا؟ ما شتا پدا اودا چوشن کارٹون شتگا سونا پورا، چوشن چین جان دمی۔ آؤ، ہم سونا پورا ما شتگا تو ہمودا ما گوک موک چوشن یہ کتگا جان دمی، کارٹون بوتا، وقت نام کارٹون بوتا نا۔ آؤ، آؤ۔ کارٹون ما گوک ہم دا یہ کتگا، ما ہمودا پدا ایر اتگا۔ ما پدا آتکا سوار بوتگاں، ما ہرکا وتی مردم لہتے ہمودا بوتا، گزی ہمودا بوتا۔ کون گزی؟ اے، اے۔ ایش گزی ہمودا بوتا باریا؟ اسماعیل ہمودا بوتا۔ گزی و اسماعیل ای ہمودا بوتگا؟ ہاں، ہمودا بوتگا ایں۔ تئی باری صالح محمد ہمودا بوتا انا؟ صالح محمد، صالح محمد مے باری مسکتا ہا۔ تئی باری مسکتا ہا؟ شتگا چمیدا بلے ہمدا بھرتی بوتگا مسکتا شتگا۔ آو، آو۔ آو، آو۔ شما گندے چچ مردم بوتگے؟ ما ادا 20 مردم بوت، 50 مردم بوتگاں، 50 گوک بوتگاں مئے۔ گندے 50 مردم بوتگاں؟ آو، آو، ما 50 چہ شیتگے چہ ما۔ 50 گوک گون بوتا، 50 یعنی مردم بوتگے۔ آو، آو۔ گوک شما یعنی امارات بہا کتگاں؟ گوک ما آو چہ چارینا کتگاں، چارین کنا گومتگاں، تاکہ لانچا سوار کتگاں۔ اودا گڑا بزاں آ مردانی وتی حساب بوتگاں پدا۔ گوک تے ناکوے بوتا ترا گومتا؟ گوک من آو۔ آو، آو۔ ما تا گوشتا ما جست کو شی گوک ناکوے کی بوتا گومتگے۔ آو۔ صحیح، صحیح۔ یعنی شما کہ تئی پدا ویزا چچو سالا لگ گیا، چچو ماہ بعد؟ ویزا میں، ویزا دیرا لگ گئے۔ تقریباً؟ ویزا کہ میں کارا تھا، شما مارا ویزا نہ دا۔ آو، آو۔ ما پورٹا کارا تھا نا، آو۔ آ ٹیما پورٹے کار دور، ڈنا کار زیادہ نیستا۔ اچھا، ما اچھا۔ باغا کار نہ کو۔ باغ کار نہ کو، اے پورٹا کار کتا۔ کار کتا۔ ما پورٹا کار کتا، اودا مردے ٹاپو ہمودا۔ ٹاپو پلانے۔ آو۔ پدا آئی بیاد گو ما گونا گو۔ کریم بخش۔ کریم بخش گونا گو۔ کریم بخش کہ مارا گورا بتا، پجیا مرداں لگائیں۔ آو، آو۔ ما ہمدا لگائیں تے، ما ہمدا کار مار کو۔ کل تیا۔ آو۔ واجہ، ما ہمیشہ پدا گورا ما، مارا ویزا نہ دا، ما پدا درات کو۔ تو درات کے اودے چی؟ ما درات کو، کمپنی لگے تو۔ کمپنی پہ لگے تے۔ آو۔ کمپنی مارا 850 کلدار دا۔ مائی۔ مائی۔ آو۔ اور ٹپے مطلب روے ابو دبئی یا آلین روے 10 10 کلدار دا۔ آو، یعنی شما نو شتگے، یعنی پدا نو پاکستان نیاتکگے نو اولی رندے شما؟ اولی رندے میں آو، ما نیاتکگے دا۔ ادا ما 3 سال بعد آتکگم۔ اچھا، 3 سال بعد۔ آو۔ پدا تو ہمودا تے ہما ٹیم تے ویزا پاسپورٹ ہمودا بنائیں تا؟ پاسپورٹ ویزا منی ہمیں کمپنی پدا بنائیں تا۔ ٹائم باز گوست ہمیں کمپنی، سال گوست کمپنی؟ کمپنی ما 3 سال کار کو پدا، سال و 1.5 سال کار کو ما۔ 1.5 سال ما کار کو پدا تو ویزا و پاسپورٹ ہمودا بنے تا؟ آو۔ پاسپورٹ ما وہاں بنائے پدا ہمودا۔ ہاں، ہمودا۔ شناختی کارڈ منا گون آ نا؟ ایمبیسی آ۔ ہاں، ایمبیسی ہم شناختی کارڈ منا گون آ، شناختی کارڈ سر ما پاسپورٹ بنائے۔ آ ٹیم 40 کلدار لوٹے، انو بعد ہے۔ انو بعد ہے، بنائے پاسپورٹ 40 کلدار۔ آو، انو باز ہیں۔ صحیح، صحیح۔ تو یعنی 40 سال کار کتا؟ ہاں، ما 41 سال واجہ ما فنش بوتو۔ 40 سال، 41 سال۔ یعنی آ ٹیم تو شتگے تئی ترا ریش پہ بوتا؟ ریش پہ نہ بوتا من آ ٹیم۔ ریش پہ نہ بوتا شتگے؟ نہ، نہ۔ 20 سال بوتگے؟ ہاں، 20 سال اندازہ من بوتا ما شتگو۔ 20 سال، ہاں۔ 20 سال، 19 سال حساب ہمیں اندازہ بوتا من۔ ہاں۔ ما شتگو۔ صحیح۔ من نوکی سر کتا۔ تازہ تازہ سور کتا؟ تا سالا سور کو، میں سالے سور کو، سالے بعد من چہ شتاں پدا۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ آ ٹائم امارات جن چون نہ بنتا؟ آ ٹائم امارات کجا کچا اے رہے پر کچا بوتا جی، آؤ۔ انو امارات برے مرد میں دل خراب بھی بھائی پہ۔ آؤ، آؤ۔ انو امارات کجا جاگا اوشتاتا؟ ہاں۔ انو کوہ نیمگ دعا برے بلڈنگ وغیرہ ہے۔ ہاں۔ اولا بلڈنگ نیستا۔ نہ بوتا۔ اے ٹائم ما شتا آڈالے کٹو مٹو گتا، گوانڈے نہ تا۔ ہاں۔ میں لوگانی سنگل منگل تا۔ انو تو برو، یہ 40 سال اندازہ، یہ بلڈنگ مردا، یہ بلائے ملک انچو بنائے تگا، تو ہوش نہ بے۔ دبئی تو چون شتگے شما سریا؟ لانچا شتگاں، لانچا۔ شما گنے چی چہ مردم بوتگے؟ ما باز بوتگوں، ما بوتگوں، سبزو بوتا، یاسن سبزو بوتا، جی ہاں۔ پکیر نور پکیر بوتا، ادا میں رسول بخش بوتا۔ آؤ۔ او منی ادا منی حسن بوتا۔ اچھا، تئی حسن یعنی تئی گوں گومتگوں؟ گومتگوں۔ ہاں۔ حسن بوتا۔ اچھا، اچھا۔ او ادا مردین ٹاپو بوتا۔ ٹاپو پلانے؟ پلانے۔ آؤ، آؤ۔ ای با دور سے گروپ بوتگاں۔ دبئی گپ لانچا چا شما انچو مردم ات، شما یک دلاری ہست شما کرا؟ مر دلارا برتا، شاہ سوارا برتا، ای تربتی ہے۔ شاہ سوارا شمارا گوشتی کہ ما ای وڑی چیزی کہ دبئی شمارا برا ما۔ دبئی مارا گپتگی 250 کلدار باڑا۔ آؤ۔ او چنا مارا برتا مردا بہوا۔ آ ہمے ہاشم نام گرگانی کہ دشتے علاقہ ای نام گے من تکر نام ویڈیو تو گپا ہے نا۔ دشتے علاقے ما ہمودا شتگاں۔ ما بلے، چدا ما شتگاں ادا تلارا۔ اچھا، تلارا۔ تلارا ما گپت مرد میں دلارا دو اشتر۔ دو اشتر۔ ہاں، اشتر ترا ما چدا جنا گیشنا بوتگاں، ما شتگاں باوا۔ باوا۔ باوا کجا جاگہ ای؟ باوا ایرانی۔ ایران، اچھا۔ ایران۔ آؤ، آؤ۔ ما شتگاں باوا، باوا ما شپا ما روچ راستگاں، مطلب کوریا مرد مرا کوریا داشتا۔ کوریا داشتگی؟ کور داشتگی۔ آؤ، آؤ۔ میں دلار اشتر شتگاں لانچ والانی کرا۔ جی آؤ۔ قدرتاً لانچ والا تیار بوتا پر آوگا پرچا کہ ادا مردین درا۔ آؤ، آؤ۔ ای شمے رمضان۔ رمضان، آؤ۔ او ای گوں درا گوں تانگو مالاں گورما۔ آؤ، آؤ۔ شان گوک پاس گوں بوتا۔ اے ٹیم رمضان گوں تا گوں؟ رمضان چما، رمضان گورما گوں تا گوں، درا گوں تا گوں۔ آؤ، آؤ۔ او ایلے کلات کے حبیب گوں تا گوں۔ آؤ، آؤ۔ حبیب۔ حبیب من دیستائی۔ کلات کے حبیب، رشو۔ آؤ، آؤ۔ رشو نام بچکے ای میں پاکے گوں تا گوں۔ اچھا، اچھا۔ او دگہ کہ گوں تا گوں نوکانی نام عظیم بوتا۔ جی آؤ۔ ای نوکانی بوتا، ای گوما گوں تا گوں۔ ما 18 مردم بوتگاں ٹوٹل۔ 18 مردم بوتگے۔ 18 مردم ما چنا رتکگاں، سے مردم ما چتا راہا۔ یا 21۔ پٹھان بوتگاں۔ پٹھان بوتگاں؟ قریب 20 مردم اندازہ بزاں ما بوتگاں شتگاں گوں۔ آ، صحیح۔ یک کہ پدا دلر جند وسر بوتا، نامی بوتا انور۔ آؤ، آؤ۔ آ چسری بوتا، ای گوں بوتا گوں ما۔ صحیح۔ یا مردم اندازہ 20 مردم بوتگاں۔ 20 مردم شتگ باوا ہا۔ ما شتاں باوا ہا، باوا مارا ہمشی شپا ہمود داشتا؟ شپا داشتا، روچا ما داشتا۔ جی ہو۔ اندگہ روچ بیگا گورا ما درتکا شتگاں لانچ سرا۔ لانچ سرا، یعنی؟ لانچ سرا گورم رمک در گوں بوتگاں گوں۔ اچھا۔ گورا ما اندگہ روچ شتگاں لانچ سرا، لانچ ما کشتا۔ اے گورم یعنی اے پاس، پاس و گوک شمارا گمتو شما شتہ مارا؟ نہ، ما انچو شتگاں۔ ہاں۔ ما شتگاں انچو، اودا دپا دور راہ دی رمگ و گورم واہ بوتگاں۔ آؤ، آؤ۔ چداں بل چما شتگاں، چمی تربا شتگاں۔ صحیح جی، آؤ۔ گڑا اودا پدا مارا مردا ہمیں لانچ والا گوشتا دور راہ کشاں مزور گوں۔ ہاں۔ اس کی مردم زوریں گوں۔ آؤ۔ گڑا مارا دور راہ لانچ والا خبر کتگوں لانچا راہ تگوں۔ آؤ۔ دبئی جندہ مردم مارا یہ گیت تگو۔ دبئی جندہ شما ایرت کے؟ آؤ۔ 250 کلدار شما دا؟ 250 کلدار باڑا بوتا۔ ہم چچو شپ، چچو روچا شما راہ آتے؟ اندازہ ماشی ما شش ہفت شپ لگتا۔ شش ہفت شپ لگتا۔ لگتا مارا۔ شما ایرت کے ڈائریکٹ شارجہ شتے؟ انا، ما دبئی جندا۔ تو دبئی جندا کار کو؟ انا، رندا گڑا ما شنگ بوتا، ہر یکے دیمی شو۔ ہاشم گوشگانی کہ ما شارجہ 20 روچا کار کتا۔ ہاشم شارجہ بوتا، ما بوتگوں چداں پکیر۔ پکیر آؤ۔ او سبزل، منی حسن ٹاپو۔ جی آؤ۔ ما شتگاں مدام آ، منی حسین ہم بوتا، آؤ، مردی عیسیٰ ہم بوتا۔ آؤ، آؤ۔ عیسیٰ تی ساری ہم بوتا؟ عیسیٰ سک دیر بوتا، عیسیٰ ساری۔ عیسیٰ لانچ شتا ہو؟ آؤ۔ ہاں، اچھا، اچھا۔ ترا چہ ساری عیسیٰ؟ عیسیٰ چما کم چہ کم 10، 15 سال ساری شتا۔ اچھا۔ عیسیٰ سک دیریں۔ آؤ، آؤ۔ گڑا ما ہمودا شمچرا بوتگاں مدام، من سبزل و پکیر و حسن ہمو کار کتا۔ جی آؤ۔ پدا اتکگاں دبئی، گڑا دبئی ہر یکے وتی پیم بوتا۔ آؤ۔ گڑا حسن و دبئی بھرتی بوتا۔ مسکت واسطہ؟ مسکت واسطہ۔ آو۔ او ما دبئی بھرتی بوتگوں۔ آو۔ مسکت واسطہ شتگوں۔ چما شتگوں مسکت، اینگو نیاتکوں پدا۔ ہاں۔ اے بھرتی یعنی تو شما اے ٹیم دبئی بوتگ، بھرتی ہمودا شروع بوتا؟ آو۔ پاکستان مردم زورتگا؟ پاکستان ساری آ، ساری آ نشات کہ آ صاحب پاکستان مردم زورتگا۔ آ، یعنی تعلیم بوچے نہ بوتا زورتگی۔ زورتگی۔ آو۔ گڑا آ ٹیم امارات مردم ہم بوتگ نہ، تنا پاکستانی بوتگا؟ آ، کجا مسکت؟ بھرتی ودی کہ بھرتی۔ بس پاکستانی بوتگا، دو بلوچ بوتگا۔ درست بلوچ بوتگا؟ دو بلوچ بوتگا۔ امارات مردم زورتگی، وتی جندے وطنی زورتگا مردم مسکت ہے۔ چما رند۔ اچھا، سرا ایشی چہ رند، ایشی ما چما رند۔ ہاں، اے 76 ءَ شما برتگے۔ اے چما رند، اے بلے، اے چہ کئی پجی مردمے؟ آو۔ عبداللہ، جام احمد، میاں۔ ہاں۔ اے جام احمد میں ادم کمو، اے میاں بلوچ۔ آو، آو۔ اے ہمیں پارٹی، اے طور بتائے گا۔ اچھا، منی گپا گوش دار۔ شما کہ بھرتی بوتگے، یعنی شما ہمودا دبئی ءَ بھرتی بوتا۔ آو، آو۔ شما چہ پد ہمے عبدالعزیز ہمیشہ؟ رندا گڑا ہمے چا 16 ءَ 15 ءَ بکپی، چا 17 ہمدا بھرتی بوتگ تربت ءَ۔ ہاں، اچھا۔ تربت ءَ گوادر ءَ۔ اچھا، اچھا۔ چما رند نہ، ما 14 بوتگاں، 14 ءَ بعد 15 بوتگاں۔ آو۔ بلے 16 بوتگاں۔ جی آو۔ 17 بوتگاں، درست رندا گڑا ہمدا سے چکر ءَ تربت ءَ بھرتی کتا۔ سے رند ءَ انوگی ہمے اے رند بینگ گوں بچکے برتگاں ہو۔ ہاں، اے سعید ازی برتگاں اے۔ اے بچکے برتگاں، اے آو، ہمے، اے انو شتگاں۔ ایشی گوں سے رند ءَ، چار رند ءَ؟ چار رند ءَ۔ ایشی گوں چار رند ءَ۔ گوں اے کہ وہی دے، سعید تے دے۔ آو، آو۔ اے رند، اے انو شتگاں۔ آ، جی آو۔ چار رند ایں۔ چار رند ایں، یعنی آو۔ بھرتی کتا۔ بھرتی کتا، آو۔ یعنی سے رند ءَ، چار رند ءَ ہمدا دبئی جندے بے نہ؟ دبئی بے نہ۔ ہاں۔ دبئی ساری اٹے بھرتی کتگی۔ آو، اچھا۔ دبئی ساری ہے نا؟ دبئی آرڈر داتگی کہ باندا اسود بھرتی۔ جی آو۔ گڑا سجے ما شتگاں، اسود شتگاں مردم۔ تو آ ٹائم بعد وھدے کہ بھرتی کتا، ادو سپاہی بوتگے؟ آو۔ سپاہی بوتگے۔ گنا ءَ تو بوتگے، تئی حسن بوتا دگے؟ گنا ءَ حسن بوتا، من بوتگوں، اودا بلے آ سیاہ اودا مردے بوتا، نظر بوتا۔ سیاہ گوں بوتگ، دبئی بوتا؟ مسکت بوتا۔ آ باز چم ساری ہاں۔ اچھا، سیاہ انگا ساری ہیں۔ اچھا، آ یا چھٹی اتکا، نوں ما شتگاں۔ آ۔ سیاہ اتکا چھٹی ءَ، اودا وزیر رسول بخش اتکا، نظر اتکا۔ آ، میں صحیح۔ پیر بخش اتکا۔ پیر بخش کو ہم؟ میں آپ لوگ تھے۔ پیر بخش سوالی تو نظر۔ واہ، واہ۔ زانی نہیں آؤ۔ ای دو چکرا، ای اتکگاں ادا۔ گڑا ہمی سال آباد، گڑا زمستان ما شتگاں۔ ہاں، زمستان شتگے۔ ای کہ اتکگاں ادا نا؟ آ۔ اللہ رون اتکگاں۔ ہاں۔ گلہ اب چل اتکاں، گڑا گلہ ما روتا ہلاس کتا، گڑا ما شتگاں۔ ہاں، اچھا، صحیح۔ گنا مر سک باز بوتگاں مسکتا۔ گنا، او گنا یکی تو بوتگے، ناگمان بھی بوتا، رحیم بخش بھی بوتا۔ اے شمئے پجگیاں؟ اے پجگی ہاں؟ رحیم بخش، ما رحیم بخش یکی جاگہ شتگاں، چلاوگا چاں پج شتگاں نو۔ ہاں، یعنی رحیم بخش کو۔ رحیم بخش کی۔ ناگمان تو ساری بوتا؟ ناگمان چما ساری۔ ناگمان ساری۔ ہاں۔ یا۔ ناگمان چما قریب اندازہ 5، 6 ماہ ساری۔ 5، 6 ماہ ساری۔ ساری، ہاں۔ تو شما 20 سال یعنی مسکت کار کو؟ 20 سال کار کو تائی۔ پدا 20 سال بعد شمارا یعنی ریٹائر کو؟ علیحدہ ہو۔ ہاں۔ ما 20 سال کار کو تا، پٹکی ملک 20 سال کار کو تا۔ ملک؟ ای ملک آ شمئے زان۔ ہاں، صحیح، صحیح۔ آو، آو۔ خدا مرضی مولا بخش کا آ چما ساری، مولا بخش پنچشنبے۔ تو بلکہ دیتا نہیں، تگا آپ شی سی ڈن بمو۔ ایشی من دیستا ہی آو۔ ہم کریم بخش کے برات۔ کریم بخش کے برات۔ آو، آو۔ حاجی خدا مرضی حبیب باز چما ساری۔ ہاں۔ ای ابراہیم چما باز، یارے کو چھوٹ چھوٹی اتکا نوں ما شتگا دبئی آ۔ ہاں، اچھا، اچھا۔ یعنی ای دبئی بوتگاں، ای اوں دبئی بھرتی شتگاں۔ دبئی بھرتی بوتگاں۔